درد دل ۾ وڌي جو ويندو آ. درد دل ۾ وڌي جو ويندو آ. جانا اميد آهي ته سائي چادر اوڍل ڌرتيء جيان تون به سدا سائي هوندينء. تنهنجي چهري جي تر تي اڃا مدهوشن جا پوپٽ رقص ڪندا هوندا ۽ تنهنجي ڳوٺ جا جهور پوڙها تنهنجي حسن جو ديد پسيندي جوان ٿيڻ جي خواهش اندر ۾ سانڍي جيئندا هوندا. مون کي ڪڏهن ڪڏهن ائين لڳندو آهي ته ڳوٺ جون هڙئي عورتون تنهنجي سونهن سان حسد ڪندي ڪاريون ٿيون آهن ۽ تون پنهنجي جوڀن جي اڌڙوٽ سج کي هر روز اميدن جي نيري نديء جي حوالي ڪري وڏو ٽهڪ ڏيندي هوندينء. ڇورن جي دلين کي تنهنجا ٽهڪ جي ٿري جي گولين جي پروڻ ڪندي سيني مان پار اڪري ويندا هوندا ۽ تون اڃا اڌ صدي پراڻي ڳوٺ جي عورتن جي سردار هوندينء. تون ڪٿي آهين؟ مون کي اميد آهي ته تون اتي ئي هوندينء جتي تنهنجي ۽ منهنجي خوابن جوان ٿيڻ جون هڙئي تعبيرون ڪاري راتين جي پيٽ ۾ اڇلائي طلاق ورتي هئي، ائين جيئن مون پنهنجي هڙني حسرتن جا گلاب هميشه لاء مدفون ڪري ڇڏيا. هاڻ ته منهنجي چهري تي به وقت کان اڳ پوڙهائپ جا آثار نمودار ٿي چڪا آهن. ماڻهو ڀلا پنهنجو پاڻ کي ڪيترو ئي مصنوعي طريقي سان مينٽين ڪري سگهي ٿو. سچ پڇين جڏهن مرڪڻ جي ڪوشش ڪندو آهيان ته منهنجي زلفن ۽ ڇاتيء جي وچ تي هڪڙي عجيب ڪيفيت نمودار ٿيندي آهي. ائين لڳندو آهي ته ڄڻ آئون پنهنجو پاڻ کي دوکي ۾ رکي رهيو آهيان. زندگي وڏو دوکو آهي، تون چوندي هئين نه؟ واقعي اڌ سچ خوش فهمي جوان ٿيڻ جي خواهش وڏو دوکو آهي. هاڻ دل چوندي آهي ته ڪاش ماڻهو سموري زندگي ٻار هجي، بي پرواهه، باٿيا، ذميوارين، منافقين، مخلصن، سمورن خفن کان آجو، جنهن وٽ زندگي جيئڻ جي مقصد سان ڪو واسطو نه هجي. سچ پڇين ماڻهو ناهي مرندو، تڪليفون، طعنا، تنقيدون، طنز، تلغ، يادون ماڻهو کي موت کان ڀيانڪ اذيت ڏينديون آهن. انسان خالي کيسي جي اڻوڻت ته برداشت ڪري سگهي ٿو پر احساسن، جذباتن جي اڻوڻت ماڻهو جا وڻ وڄائي ڇڏيندي آهي. وڻن تان ياد آيو ته تنهنجي ڳوٺ جي وڻن سان منهنجي دل جو عجيب لڳاء آهي. سرمئي شام کان پوء ڪاري رات، گهوڙن جي سنبن جو آواز، مال جي سنبارن جي سس پس ۽ تنهنجي ڪهري اکين جو ڪجل. اهي منهنجي دل جي خاني ۾ تا قيامت تحليل ٿي چڪا آهن. آئون جڏهن اداس هوندو آهيان ته ڪنهن ڪنڊ پاسي اڪيلائيء ۾ پنهنجي نيڻن جا بند کولي پنهنجي بي وسيء تي ڳوڙها ڳاڙيندو آهيان. چوڻي آهي ته ڳوڙهن سان دل جو بار هلڪو ٿيندو آهي پر منهنجي اڌ پاء جي دل مٿان ستن آسمانن ۽ زمينن جيترو بار آهي جيڪو هلڪو ٿيڻ جو نالو ئي نٿو وٺي. توکي ته خبر آهي آئون تڏهن به ايترو ئي حساس هيس جيترو اڄ آهيان. مون کي ماڻهن جي چهري جا نقش پڙهڻ جي عادت آهي. آئون لفظن جي لباس ۾ لڪيل لاوارث گفتن کي پڙهڻ جي پوري ڪوشش ڪندو آهيان ۽ ماڻهو وري موٽ ۾ مسڪرائي ائين محسوس ڪرائيندا آهن ڄڻ اسان وٽ انهن جي اندر کي ايڪسري ڪرڻ جو آرٽ ناهي. يار ماڻهو الائي ڪيئن ويساهه گهاتين جا وار ڪندي مسڪرائين ٿا، اسان کي ته هڪڙو تنڪو ٽڪرا ٽڪرا ڪريو ڇڏي. مون کي خبر آهي منهنجو هي خط ڪنهن اسڪرين تي تنهنجي اڳيان نمودار ٿيندو ۽ تون پنهنجي ڳوڙهن کي لڪائي هڪڙي مسڪراهٽ سان ماضيء جي ساروڻين ۾ تار ٿي ترندينء ۽ وري ٻاهر نڪري ايندينء. پر سچ پڇين ته اڄ انتها درجي جي اداسي منهنجي دل جي خاني ۾ گهر اڏي ويٺل آهي. اڄ نيڻن جا بند به پنهنجي پور روانيء سان جاري آهن. دل ۾ هڪڙي عجيب قسم جي بيوسي آهي، جنهن جو چاهيندي به علاج نٿو ڪري سگهان. خير تون ياد ڪندي آهين الائي نه، پر آئون جڏهن سيني تي بار، اکين ۾ ڳوڙها، دل ۾ اداسي، رفيقن جي رهزني، رهبرن جي منافقت ڏسندو آهيان ته تونکي بي انتها ياد ڪندو آهيان. ڇو ته پنهنجي زندگيء جا هڙئي حسين خواب هارايل شخص ڪنهن کي ياد ڪرڻ کان سواء ٻيو ڪري به ڇا ٿو سگهي؟